انو یک ٹک ٹاکر یکے کشتہ، انو دو روچ ساری گپ گپ توکا، ثنا یوسف۔ سمجھتے نا؟ دنیا توکا واویلا، 24 گھنٹے جو قاتل بھی گرفتار۔ سمجھتے نا؟ بلے بیک گراؤنڈ بچار، اشی حرکات، اشی ویڈیو، اشی ترتیب، چو جنک انچو کنت۔ ہے جنین چک کے واسطہ ہمیں وڑے۔ سور نہ کتگیں تو یک نشتگیں سیاہ سریں جنین چک کے جنین چک ای نہ جا۔ مرچی جنین چکانا ٹک ٹاکا انچو کتا، یوٹیوب انچو کتا، باقاعدہ یعنی کہ سر درائیں، سریگ چہ سرا درتکا، باز جیگ تک پچنت، اے ٹک ٹاک کشگیں کہ مارا گیش چہ گیش سبسکرائبری چہ بلائے برسی۔ سبسکرپشن مارا برسی، مارا زیادہ زیادہ فالوور برسی، مارا چی سبسکرائب کنت، سمجھتے نا، تاکہ زیادہ مارا پیسہ برسی۔ نو آپ نہ زاننت مینٹلی کہ مرچی زمانے بچک چی دوست بیت، چونی حرکت کنگا انت۔ اللہ ور رحم بکنات، خدائے قسم انت۔ چوکہ وڑ ما گندگا نوشی چیزی روچ ساری کراچی برے چچو جھٹکا زلزلہ محسوس بوتا۔ چچو جھٹکا، یا اللہ ترسینیت منا و ترا۔ اللہ واسطہ ہچ مشکل نہیں۔ عالمی را بردمے ویران کنت، پوری جہان آرا سکینے توکا تباہ بکا، آئی واسطہ ہچ مشکل نہیں۔ اور آ گوشی، ولا یخاف عقبا، منا نہ ترسی کہ یکی کہ منا بیر گیت۔ اللہ گوشی، منا نہ ترسی گپا کہ تو منا بد گوشے، تو منی خلاف اگر زبان سرائی کنے، منی خلاف اگر بکواس کنے، گپ جنے، اللہ را ہچ پرواہ نیست۔ ہمینچو تو اللہ خلاف گپ بجن، اللہ را ہچ پرواہ نیست۔ تو منی عزیزاں، نباید کہ ما شما وتر چو یل چر بکن۔ ای وڑ ما شما چماں بند بکن، ما بزاناں کہ مئے جنکانی ویڈیو ڈنا یلاں اور پدا ویڈیو کنوک ظاہر ہے کہ ہمیں برات و پت و ہمیں لوگ تو کسی دکے کہ ویڈیو کنت۔ یعنی زرے واسطہ ہر چیز را بس پشتا دور دے۔ بھئی دنیا یلا دے، قوم دپ گوشی بندگ نبی، کورے دپ بندگ بی، بلے قوم دپ بندگ نبی۔ شو مطلب وہی نہیں کہ مرچی کنے بکن کہ قوم دپ بندگ نبی۔ تو ای چیزاں چی وتارا بچاری نگی۔